ماشاءاللہ جی، کم تیزی نال جاری ہے۔ تے میرپور والی سائیڈ ہے، K2PK ولاگ ساڑے بھائی بڑے ماشاءاللہ بہترین کوریج دئی رہے ہیں۔ تے اسلام گڑھ والی سائیڈ جناب ماڑی کوشش۔ اساں تے میرپور جانے نا۔ جی، جی۔ تے بارش، پھر بعض اوقات موسم خراب ہونا تے انتہائی، مطلب، سفر نے وچ تنگیاں، پریشانیاں، مشکلاتاں ہونیاں۔ صحیح ہے۔ اگر یہ بنی جائے اتھوں تے اساں تے 10 منٹ ہی میرپور ہوساں۔ اسے طرح۔ رمضان شریف آ رہا، رمضان نیاں برکتاں۔ بے شک، بے شک۔ باقی جیڑے بھین بھرا دیکھنے اوورسیز جیڑے نے، جی، جی۔ تساں دعا کرو۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پہ دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پہ دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے سب تو پہلے جڑی ماڑی یوٹیوب فیملی ہے انگلینڈ وچ، اس تو علاوہ سعودی عربیہ تے مڈل ایسٹ تے باقی جڑے یورپین کنٹریز ہن، اتھے جتھا جتھا اج رمضان جڑا وے او سٹارٹ ہوئی چکیا وے، انہاں ساریاں کی ماڑی طرفوں رمضان المبارک نی بہوں بہوں مبارک ہووے۔ اللہ تعالیٰ ساریاں پر اپنا خصوصی فضل و کرم کرے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج میرپور۔ تے سب تو پہلے تساں کی ایک ہور ریکویسٹ ہے کہ تساں جڑا اتنا پیار دینے ہو، ماڑی ویڈیو لائک کرنے ہو اور ماشاءاللہ تکنے ہو، تے تساں کی ایک ریکویسٹ ہے کہ تساں جڑا نا ماڑا چینل جڑا نا او لازمی سبسکرائب کرے کرو، اے تساں نی طرفوں ایک حوصلہ افزائی ہونی ہے۔ تے اج ہے جناب 1 مارچ، تے اس تو بعد جناب ہفتے نا خوبصورت جا دن ہے۔ تے موسم نی اگر گل کیتی جائے جناب، تے موسم اج بہت زبردست ہے۔ بیک سائیڈ پر تکی سکنے تساں کہ جناب بہت سوہنی دھپ نکلی ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں جناب رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ جی جناب، اے تکی سکنے ہو کہ رونقاں جڑیاں نے او بحال ہوئی گیاں نے۔ کل تاں بالکل جڑا نا ایریا سنسان پیا سی، لیکن اج جڑا نا روٹین ورک جڑا او سٹارٹ ہوئی گیا وا اتھے، کیونکہ موسم جڑا نا بہت زبردست ہوئی گیا۔ جی جناب، فائنلی میں جڑا نا اینڈ پر پہنچی آیا۔ تے اتھوں تکی سکنے تساں کہ جڑا سیکنڈ لاسٹ پلر ہے نا، اس نے اپر وی جناب اوپر لیبر کم کرنی پی ہے، اور جڑا لاسٹ والا پلر ہے، اس نے اپر وی تکی سکنے تساں۔ موسم اج بہت زبردست ہے، اس وجہ تو جناب نا کم جڑا نا اج بھرپور طریقے نال جناب ہون لگیا ہوا ہے۔ تکی سکنے ہو، یہ جتنا سامان پیا ہے نا، یہ جڑا تساں سارا نظر اچھنا پیا، یہ سارا سامان اتھوں جناب نے انہاں رسیاں نے ذریعے بنی کے، لفٹ نے ذریعے او اوپر جائی رہیا ہوئے اتھے۔ تے باقی اس سائیڈ وی جناب لفٹ لگی ہوئی ہے، اس سائیڈ وی بندے لگے ہن، اتھے اپر وی جناب سامان جائی رہیا۔ اگے جلنے آں تے تساں کی تھوڑا جہا بنی سائیڈ اتھوں ویو کرواساں، تے پھر اساں میں کوشش کرنے آں کہ جناب بوٹ لبھے تے جلیے پار اج اسلام گڑھ آلی سائیڈ اپر وی۔ جی جناب، لاسٹ آلے پلر نی سائیڈ پر میں آئی گیا، تکی سکنے ہو کہ جناب اج دو مشیناں لگیاں نے۔ اس سائیڈ اس نے نال بور ہوئی رہیا اور اس سائیڈ جناب نا سامنے جڑی پرانی مشین ہے نا بلو والی، اس نے نال وی جناب نا کم ہون لگیا ہوا۔ تکی سکنے ہو کہ اج بورنگ نا جڑا پروسیس ہے نا، وہ ڈبل کری چھوڑیا نے۔ تے اچھا، ہن مزید جڑا نا تساں کی انتظار نہ کروانے، تے جلنے آں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر۔ جی جناب، اے تکی سکنے اسلام گڑھ آلی سائیڈ رستہ جڑا نا، اے اساں بالکل پانیاں کول جائی رہے ہاں۔ جڑا لاسٹ ولاگ جس تساں تکیا سی، تے اتھوں جناب بوٹا پر بیساں تے جاساں جناب پارلے پاسے۔ اے جناب تکی سکنے ہو سامنے تو بالکل جناب نا 1 منٹ لگا تے کھلتے کھلتے رار ہوئی گئے اج۔ اے سامنے جناب کنکریٹ پروسیس ہونا پیا پائلاں چ، تے تکی سکنے ہو۔ بہت دھیاڑے ہوئی گئے سن، میں کہا اسلام گڑھ آلی سائیڈ جڑا نا ویو نہیں تکیا، تے میں سوچیا میں کہ نا اج جناب اسلام گڑھ آلی سائیڈ جلاں۔ او سامنے اوپر تکی سکنے ہو، اس سائیڈ وی جڑا نا بیڈ مکمل ہوئی گیا ہوا ہے، اس نی شٹرنگ وغیرہ لائی ہوئی ہے، او سامنے اوپر تکی سکنے ہو۔ تے اے وی سیم ڈیزائن کیتا۔ ہن اس نے اپر جناب نا اے جڑے چار جڑیاں سپورٹاں کڈیاں نے پلر، او انہاں نے اپر لوہے نے پلر لاسن تے اس نے نال جناب نا سپورٹ لاسن اپر اینڈ تک، اور اوہا جا اک جناب نا نیچے آلی سائیڈ وی بیڈ بنسی۔ تے باقی ہے کہ جناب اوپرلی سائیڈ تکی سکنے، ادھر ڈرلنگ ہونی پئی ہے، تے ادھر جناب نا پائل لوور کیتی ہے، تے جناب پائل پکی ہون، کنکریٹ ہونی پئی ہے۔ اے مشین اتھا لگی ہوئی ہے، تے نال جناب اگلی مشین جڑی ہے، او ایدا کھلتی ہوئی ہے جناب، کنکریٹ کنی کے۔ باقی جناب ادھر اے سارے کھلتے ہیں جناب بیلنسنگ کرنے آلے۔ تے اچھا، ہن تھوڑا جہا اپر ہو جائے گا، تساں کی میں ویو کروانا۔ اے پائل کیپ جڑی ہے، اے اسلام گڑھ آلی سائیڈ اپر ہے۔ تے اتھا تکی سکنے ہو کہ اسی فائنل کر چھوڑیا ہوا ہے، اور اس نی جناب نے شٹرنگ وغیرہ وی لائی چھوڑی ہے۔ جس طرح تساں میرپور آلی سائیڈ تکیا کہ اس سائیڈ وی اج شٹرنگ لائی چھوڑی ہے۔ تے ہن جڑیاں چار سپورٹاں ن، انہاں نے اپر جناب نا لوہے نے پلر لگسن، او پلر جڑے نا اس کی سپورٹ دینے واسطے اوپرلے حصے کی جناب اگے اس نا کم سٹارٹ ہوسی۔ ایہا جا سیم بیڈ نیچے آلی سائیڈ وی بنسی، جس طرح میں تساں کی پہلے دسیا ہوا ہے۔ باقی اے تکی سکنے ہو کہ سیم ورکنگ ہے، جس طرح اس سائیڈ ہوئی دی ہے میرپور آلی، اسے طرح ادھر وی۔ جی جناب، اے تکن لگے اساں اسلام گڑھ آلی سائیڈ کہ ورک ہوئی رہیا ہوا ہے۔ تھلے جڑیاں پائلاں جتنیاں وی ہن، او بنن لگیاں نے۔ سامنے تکی سکنے اساں اس سائیڈ اپر، اے ساریاں پائلاں جڑیاں نا، اے اس سائیڈ اپر لگیاں۔ سامنے تکی سکنے اساں بورنگ آلی مشین وی لگی ہوئی ہے۔ جی جناب، تکنے پیو کہ بیک سائیڈ پر کتنی زبردست گرینری ہے۔ اے جناب، میں موجود ہاں اسلام گڑھ آلی سائیڈ پر، اور جناب، اج اسلام گڑھ آلی سائیڈ پر ماڑے نال ملاقات ہوئی ہے جناب عثمان بھائی نی۔ لاسٹ ولاگ اچ ہی تساں تکیا سی انہاں کی ماڑے نال، تے اچھو جناب انہاں نال ملاقات کرنے آں۔ جی السلام علیکم عثمان بھائی۔ وعلیکم السلام۔ جی عثمان بھائی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ اللہ کا شکر۔ کیا کوئی نیوز ہے جناب پلا نی؟ جناب اج ملاقات ہوئی گئی تساں نال، تے دسو کہ اس نے بارے چ، کم شم نی بارے چ کیا آخنے ہو، اس نے جڑے اوورسیز تکنے آلے انہاں کی؟ ماشاءاللہ جی، کم تیزی نال جاری ہے۔ تے میرپور آلی سائیڈ اے K2PK ولاگ ساڑے بھائی بڑے ماشاءاللہ بہترین کوریج دئی رہے ہیں۔ تے اسلام گڑھ آلی سائیڈ جناب ماڑی کوشش ہونی ہے کہ ہر ہفتے نے بعد آیا جائے، کیونکہ اے میگا پروجیکٹس ہے، بڑا منصوبہ ہے اے۔ تے اے ہے کہ اک دھیاڑے جس نا کوئی پلر شلر ہی بھرنا ہونا، اتنا زیادہ کم نہیں، اپڈیٹ نہیں ہونی۔ تے ہفتے کے بعد اے ہے کہ تھوڑا کم ذرا زیادہ ہویا ہونا، تے ساڑی کوشش ہونی ہے کہ جیہڑے ساڑے اوورسیز بھیناں بھرا انہاں کی دسیا جائے۔ میں اصلی نارملی جیہڑا نا دوئے تریے جیہڑا میں وی ولاگ اپلوڈ کرنا سا، لیکن ہے کہ پھر کچھ بندے نی فرمائش آئی سی کہ جی اس اسی جناب نا ڈیلی بیس پر رکھو۔ تے ہن جناب میں وی ڈیلی بیس پر بنان لگے ہاں، اور جناب ڈیلی جناب نا میں بلکہ ڈیٹ وی مینشن کرنا پیا نال، تے بلکہ میں ولاگ وچ وی بانا کہ جی اج فلانا دیہاڑا تے جناب اے دن ہے تے اج اے کم ہویا۔ بے شک جو وی ہونا تھوڑا بہت ہونا، لیکن ہے کہ حاضری جیہڑی ہے نا، او مسٹ وی کر چھوڑی۔ اے ہے کہ جیہڑا انٹرٹین کرنا اگر بھیناں بھراواں کی، تے تھوڑا جہا منفرد کنٹینٹ وی ماڑی تساں کی سجیشن ہے کہ تھوڑا جہا منفرد کنٹینٹ وی اک دو دیہاڑے جیہڑا وچ بالکل گیپ کرے۔ تے بہت شکریہ عثمان بھائی، تساں جناب ٹائم دتا، ملاقات ہوئی اساں نال۔ Thank you so much. جزاک اللہ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ میرپور اسلام گڑھ دوواں نی کٹھی جناب اپڈیٹ تساں کی اج نے ولاگ وچ میں دتی ہے۔ تے باقی جیہڑے کوئی دوست ہن انہاں نال وی تساں نی ملاقات کروائی ہے۔ تے تساں لازمی کمنٹ کری کے بایا کہ تساں کی اج نا ولاگ کیہہ جا لگا۔ اس نے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیے، دعاواں یاد رکھیے۔ تے اگر تساں ہمارے چینل پر اجے تک نویں ہو تے ہمارے چینل کی لازمی سبسکرائب کری کنو۔ اللہ سوہنے نے حوالے۔